أزناي لومي تانكسجيفينج ويدما معلت مسكانا زبل متقوع استوهبو بعال نعمزاتو عملكيتو تاريخ كمز حبرو هايمانتاو ناس النسي الناس بلو وحدات انجليزاويان فلمانا بهولاند قعزو يخون انبر أبقون كم تستطبعي وبزي مخانو تحرستو السنة آنحت كال ازمتشوم منبرن مقلاش ماي فلاور بزتوالت مركب ببحري قعزو جمرو أبتقوان نابي يخدو من بارم زفلت ونقراين بران دحرنا يسوسان شدشتان معلتات قعزو بحري أبا شحن شدشتان إتن عسران حدن نعاقتهم حدش كفال عالم أبزقوان ماساتشوست تباهيلو أبز فلات قزعات كتما بليمز نايلوم مريت أمريكا بزعو أبتقوان مئتن كلتن نبرا قطرهم يخون انبر فلا ماي اوان كرمتي مستخبابي من لمادو يخون نحرشاو لمدوم زي متشو كبيد كوانا دارقا فرقهم بحمام سعال تأميتن قرن ممواتهم مزاق بتتاريخ يحبرو اتهم أوروباويان قعزتي كدمنا بتخباب مبصحهم أبتخبابي دقابات أمريكاويان ويدما نيتيف أمريكان ترحيهم أبتخباب زنبرو نيروم زمع بلمي لحرشا معروي منقستاو محدران نقداو مرباباتن زنبروم حزب نبرو ماساس ويتس بهالمراح دما نبروم كنتات سأقام اتهم حدست متساتي بيلغرامز ستبهالو قعزت زتنقرو أما حداري دقابات أمريكا كابتو مكروتاتهم ككافلو ومن كحقزو ومن أززا ميلاح الرشقوم مزماد عسا سرحت نقدن زامسلون لمدتاتهم أكافلوهم بز مخنيات دما أتزغط العامت كأوعي صبقهم هرتحافسو إذا زفتر اللهم حاقوس نممسكان دقيسهم نتوم قبرت صبقهم دقابات أمريكاويان نمراحيهم حاويسو تسعة زخونو صابوت عدموهم أتنسلست معلتات تسأنح دقس مقبن استفلالي صوتاتاتن زحزن برا تعدمتي وامبون واق نخم عقازن مالتون دب تباهيلو زصوع انسسا أعواف برخا وهب تحيزهم كمتو كلو نخم مقبع عفون أطولاني سيد فود ويدما وزيت بحر زخون مقبتات دما بتوم بيلغرامز قربالهم نزف الله ما يفتس عمزخاء سبات قدامي معلت تانكسجيفينج ندابلو يصوعوه أبستفلالي اوانات سنبرو بريزيدانتات أمريكا اتبع الهجراو بعل كوينو نخقصلي اوجو كوانت نبرو سقاب سلستة قمتي شحنشو منتم إيتن سوسان سلستن اوان وقع حد بريزيدانت أبراهام لينكن أملو حبرات منقستات أمريكا هنا ولاون بحر تساقيرو زركب أمريكاوي بابا عمتو أبور حدار تاناي مودة حموس نتي أبسماي زنبر حياويا أبو بمذكار معلت مسكانان صولتن غيروم كخبرو وازو السن أواج سقاب زوطو تقباراو كيكوان نزانيحيو كابتو اوان جميروغن أملو حبرات منقستات أمريكا معلت مسكانان ناتباها لمخبارو قدسيلو يركب نأمزازو وعملكيتا خندو زخبالكو نابتي أبززو الدأ زلسو من زتبعلا معلت تانكسجيفينج بفلاي محبرة سب حبشا كما يبعلو وخبل ناب حدث تدراخي دزرخبكو وخكف لكم نوحدة أني كزعد أني حيث بزوجت أني حيث على ساعة كيرة حليفا دوم أستير ميكائيل تبهال سدرا فتوتان محازوتان
ኤርትራውያንን ኢትዮጵያውያንን ዝርከብዎም በሓባር ንልዕሊ 25 ዓመታት ደቆም ሒዞም ኣብ ገዛኣት ኣኻኺቦም ታንክስጊቪንግ እንዳብዕልዎም ምምጾም ትዛረብ ንሳውን ኣዝያ ትፈትውን በብዓመቱ በሓጎስ ተሃንጥያ ትጽበዮ በዓል ምዃኑን እያ ትገልጽ ታንክስጊቪንግ 25 ዓመት ሓሊፉ ናይ መጀመርያ ክድግስ ከለኹ ኣብ ዋን ቤድሩም ነይረ ፍርቆም ኣይተወለዱን እዚኦም ቆልዑ ናይ ሓፍተይ መርዓ ነይሩ ደይ መጽያ ነይራ ኣደይ ስለ ዝነበረት ነደይ በዓል ኣደይ ሰሪሓ ጀሚረዮ ካብኡ ቀፂልናዮ ከጠጠው ከየበልና ይኸው 25 ዓመት ሓሊፉ every Thanksgiving زم قلعو أبزي توليدهم فرقهم أبزي عبيهم يحضر نيرن عندهم زحضر جيزي نيرن أنا شيك لو واحد يرن أبزي ينزخ هذا Thanksgiving عند عبي عمسين تريين اللي صراحي زين فرقن خمس ببع عمت خدق سكلا خفلا عسران حموشتن عمت نوح عمتيو ببع عمت خدق سكلا خي تايدليتكي تايك ترخ اختدالي نتهم قلعو every year Thanksgiving يلهم بحسب بدستا سلز صبيوه تم قلعو حقوسيه سدلي عندنا خلاي نا እግዚአብሔርና መስግነሉ ማዓልቲ እዩ Thanksgiving ሶኢልካ Thanksgiving ከበሐለ ይንደል ንእግዚአብሔር ክብር ነበርሉ ከምዚ ብዕድመ በጥዒና ዘጽንሐና ክብር ዝግብኦ አምላኽ ከነኽብራሉ ወኒና ንገብሮ ስለዚ ኩሉ በገዝኡ ዝገብር ተዋና ንእግዚአብሔር ከሐስብ ንደሊ ና እግዚአብሔር ይዋና ሱ ስለዘለ ይጥዒና ሐሊና ተሰባሲብና ኣብ ዓድማትና ኩላህና ጽቡቕና ነበር ዘለና እግዚአብሔር ይባረክ ሰባት ነዚ በዓል ክኽብሩ ከለው በበገዝኦም ኮይኖም ንብሕቶም እውን ክኽብሩ ይኽእሉ እዮም እቲ ልሙድ ግን ናይቲ ስድራ እቲ ብዕድመ ዝዓበየ ማለት እውን ናብ እንዳን ሓጎ ኣቦ ሓጎ ወይ እውን ውሉዳት ናብ ገዛ ወለድ ብምኻድ ካብኡ ሓሊፉ ድማ ሓደ በተ ስድራ ወይ መሓዙት ብዙሕ ተቐባልነት ወይ ክብሪ ዝወሃቦ ወይ ዝወሃባ ወይ እውን ካብቲ ስድራ ዝዓበየ ሓው ወይ ሓፍቲ ብምኻድ እዩ ብልምዲ ዝበዓል እንግዲህ ከምቱ ዝፍለጥ ታንክስጊቪንግ ናይ ምስጋና ማዓልቲ እዩ ዓመት ሙሉእ ባባና ናይ ባዕሉ ታሪክ እናሃለዎ ዓመት ሙሉእ ተፈላልዩ ዝነበረ ቤተሰብ محاونا حاو وكوينو family and friends كوينو زخبر بعاليو نزيو كاب عمت لا تأكمنا بخمسي ملكعو نخبره ميزان تقايت بحر بعال Thanksgiving كخبرو كابزو ماتسو مرحت استراحانتيا نقوالا نفسه صور كوينا أبزو بعالن أبزو غزان مستاف كمز جمرت تزارب زو Thanksgiving أبن دحفتنا أستير أستاتنا 25 عمت እዩ ገይሩ ኣነኳ መጽያ ኣርኪበሉ ጓሌ ወሊደ ህዚ ናይ ካሌጅ ተምሃሪትያ ጓሌይ እና ንብዙሕ ግዜ በሓባር ኮይና ነኽብሮ በዓል እዩ እዞም ኩሎም ቆልዑ ትርእዮም ዘለኺ ቆልዑ እዮም ነይሮም ብጣዕሚ ህፃውንቲ ድራማ እናሰርሑ ኢንተርቴይን ይገብሩና ተኣኪብናና Thanksgiving ዓብይ ነገር እዩ ንኣና ማእስያ ትበጽሕ እዩ ቆጾረና ኩሉ ሻዕ ከምዚ ኣሸንዳ ከደቲና ንብል ክትሓልፍ ከላና Thanksgiving ብጣዕሚ ፌቨሬትና ሃሊዴ እዩ because ብዙሕ ፋሚሊ ተኣኪብና ስለ ነኽበሮ ኣብዚ በዓል እተን ደገስቲ ንመዓልታት ዝተዳለዋሉ ዝተፈላለዩ ምግብታት ምስ ሓገዝቲ ኣባላት እኩብ ማሕበር ናይ ዝበዓል ብምዃን ኣብ ክሽነክ ሸባሸባ ምርኣይ ልሙድ እዩ ኣነ ናብቲ ገዛ ክበጽሕ ከለኹ ዝረኣኽዎ እውን ንሱ እዩ ዝተፈለየ ነገር የለን ብዘይካ ተርኪ ድሕሪ ንእሽተይ ደቃይቕ ቤተሰብ ፈተውትን መሓዙትን ቆፅሮኦም ሓልዮም ዝሓዝዎ ሒዞም ከኣትዉ ጀመሩ እዚ በዓል ሓድሽ ዝመፀ ጋሻ እንተዘይኮይኑ ዕድመ የድልዮን ኩሉ መዓልቲ ቆፂሩ እዩ ዝመፅእ ብድሕሪ እዚ ሰዓት ምግቢ በፂሑ ምኽንያት እቲ በዓል እውን ብኣውርኡ ምስጋና መብፃሒ እሞ ስድራ እንዳስቴር እውን በዓሎም ንፈጣሪኦም ብምስጋን ጀመሩ بدحر زي نتهمنا أشتو بمقدام بمسرع استدالوا مقام مقداس جمرو أستيرن كالوت هديتاتن دما نتزدالوا أهفت جنت يتانا قدا
እዞም መንእሰያት ዳርጋ መብዛሕትኦም ኣብ ኮሌጃት ዝርከቡ ወይ እውን ተመሪቖም ስራሕ ዝጀመሩ እዮም ተምሃሮ ካልኣይ ብርኪ እውን ግን ኣይተሳእንዎምን እዚ ቆፀሮ ዓመት ተጸቢዮም ዝተረኸብዎ እዩ 18 ዓመት ዝዕድሚኡ ስምዖን ዮሃንስ ተምሃራይ ኮሌጅ እዩ እዚ ምትእኽኻብ ታንክስጊቪንግ ልዕሊ ዕድሚኡ እዩ ህፃን ከሎ ጀሚሩ ክመጽእ የስታውስ I've been coming here since I was a baby, since I was 0. Yeah, I was born here. Yeah, Aunt Aster is my mother's sister, so we've been coming here all the time, every year. Yeah, it feels really nice. It's comforting. Like we have a lot of family come here from different sides of the family, like from my dad's side, from my mom's side. It's a lot of people coming together, and then as kids we all come and we talk about how the past year has been, and we just talk about how school is going, how work is going, and all the different things that has been going on in our lives. And it's a good time to come together as a family and just talk, you know. Lydia ፈቃደ ኣብዚ እዋን ትምህርቲ ኮሌጅ ወዲኣ ኣብ ስራሕ ትርከብ መንእሰያ ንትምህርቲ ተፈልያ ብፅንሕትሉ እዋን እቲ ዝያዳ ትናፍቆ ኣብዚ በዓል ዝነበረ ምትእኻብ ምዃኑ ትዛረብ አዎ ሁሌ ነበር የምመጣው ከኢትዮጵያ ሙቭ አድርጌ እዚህ ነበር ላይክ ሜሪላንድ ቨርጂኒያ ነበር የምኖረው ስለዚህ ከሚዙ ጋር እንመጣ ነበር እዚህ ሃይ ስኩል ያለው ማለት ነው ከዛ በኋላ ወደ ኮሌጅ ሲያትል ሄድኩኝ እሱ ነበር በጣም ይናፈቀኝ ብዙ ፋሚሊ ስለሌለኝ ኮሌጅ ያለው እዚህ አልመጣም ነበር ስለዚህ ብቻዬን ነበር ሞሎዛ ታንክስጊቪንግ በጣም ደስ ይላል ውስጤ ላይክ ደስ ይለኛል ብዙ ፍቅር አለ I'm just very grateful. I think በጣም important ነገር መወስደው is አንድ ላይ ስንሆን being grateful ትልቅ ነገር ነው ብዙ ፋሚሊ አለን ትልቅ ፋሚሊ ነን እና to just celebrate little wins big wins and make sure to እኛም ደግሞ ስናድግ ለልጆቻችንም እንደሱ እንድናደርግ ትልቅ ነገር ወስደው ከዚህ ፍቅር ያ ሰናይ ተስፋንኬል ዮሐንስ ሰናይ ክንደይ ከዓድመ 26 ሕዚ ኣብ ኮሌጅ ኣለኹ ስራሕ ሰራሕ ኣለኹ ነን ኮሌጅ ተመሊሰ ኣለኹ ስለዚህ ቆልዓ ኮንክ ኣኸት መጽን ነርካ ማለት ኢና ብዚ ታንክስጊቪንግ ያ ዓሰርተ ገለ ነረ መጀመርታ ዝመጽና እስኪ ከመይ ተስታውሱ ቆልዓ ኮንካ ዝበዓል ክንመጽእ ከለና ዝክሮ because ንጽዋት just ኣብዚ holiday ጥራይና ንራኣይ ስለዚህ ደስ ብለና ክንራኣይ ከለና and family ስለዝኾና ምጽእ I used to look forward to it ነቲአን ብምልአን holidays ኣለዋና Christmas I'm not calling sub gaza and then Thanksgiving abzi sila nagabro si short rayna naray sila si discipline I look forward to it met kholo gala so yeah enough of gala so Thanksgiving khab ba'aluz khale ናይ ምስጋና መዓልቲ እዩ ዝያዳ ምስቲ ስድራ መሓዙት ግለ ዘለካ ፍቕሪ ዘለካ ምስጋና ትገልጸሉ መዓልቲ እዩ ንመን ይኸስኻ ምስጋና ትገልጽ ኣብ ዝዕለት እዚ መጀመርታ Jesus Christ you know my Lord and Savior ንብድሕሪኡ ብምሎም family ንማማ ንባባ and Abba Hagoy, well, I only have one still alive, but and then cousins, Ahwate, Nabumulom, because Kulugaze, you know, you say I'm thankful for you, Kulugaze and Kanasi, Abzia Ma'alta Befelaisa, Shoyakatu Tenagro. بدحر زخلو نتبع التواهيل استدالو ومق بدحر ممقاب كلهم ببوغنم نابوغ عنس أوتو من أتو أزومن إسيات قاليهم عدميهم ملو أبتغزان داتا وعلى زفلت ويا قاليهم دما أما أخل زركبو كالو أتكا أقايش أبك 4 عمتات استزنبريهم هايمانوتو من دحر بيت تولد دومون كمو كاب إثيوبيا تقراي أمحرا كمون إرتراويان زركبوهم يوم
ተኾነግን ከም መጠን ኣሜሪካዊ በዓልን ልምድን ከምኡውን ነቲ ስድሮኦም ዘርኣይዎም ስዒቦም ብፍቕርን መክብባርን ይቐጽልዎ ዝሓለፈ ዓመት ኣብ ህይወቶም ንዝመጸ ምዕባለ ናብታ ንእሽተይ መድረኾም በብግደ ከቕርብዎ ጀመሩ زم قلعود بقى بحبار مخان حوكا مفلات بيتسبكا مفلات اغزابير ممسغان كمان من العلي ابزي صنح خصنيح كاس تاكيب كاس بقى تعباي ترغم مجمريا قدم مبلع صلوت تغيرو ايو اغزابيرنا ابزي زصحكانا تباهيلو مسغانا اغزابير كمسغونو خمزلوم ابزلولو تماهيروم مصيوم عرفتي وسيدوم كاب كاليج يكون كاب كالي تمرتيتيوم زراحو ساتمون بتحواس انقع تراخبنا ايلوم دسيلوم حبيروم زحلفلو معلت ስለዝኾነ በቃ ምስ ቤተሰብካ ሓቢርካ ምሕላፍ ድሓሩን ዓብዮም ናይ ባዕሎም ክሕዙ ከለው ናናውን ኢንቫይት ክገብሩና ድሓር ከዓ ንሕና እውን ኬና ብተራና መስኣቶም ንኸነሕልፍ ካብዚ ትምርቲ ንኽወስዱ ኢና ንገብር ወተርኪ ቀደም ንገብር ነርና ቀላል ኣይኮነትን ስራሕ ንገብር ዝበልዓ የለን ትድርበ በቃ ተርኪ ይደልዩን ኩሎም ዝደልዩ ናይ ባዕላቶም ናይ ዓድና ምግቢ በጣም ስለዝናፈቁ ሲዮም ዝደልዩ በቃ ተርክ ገዲፍና ያ ዝበልዓ የለን ኣብ እዋን በዓል ታንክስጊቪንግ ምስ ምቕራብ ተርክ ተታሒዙ ዝንገር ታሪክ ግን መረጋገጽ ዘይተረኽበሉ ኣፈ ታሪክ ምዃንኦም መዛግብቲ ታሪክ ኮነ መጽናዕትታት ዝሕብሩ ኣብ መወዳእታ ወግዕን ጸወተኦምን ወዲኦም ዓመት ሙሉእ ብሰላም ዓቂሩ ዘራኸቦም ፈጣሪኦም ምስጋና ኣቕሪቦም ንኣእንጋዲት ኣስቴር ሚካኤል ኣመስኪኖም ንዓመታ ብሰላም ክራኸቡ ሰናይ ትምኒቶም ብምግላጽ ኣብ ዝቐረበሎም ኬክን ካልኦት ሽኮራዊ መግብታትን ዓሲሎም ምስጋንኦም ድሕሪ ምግላጽ ዝጸንሕ ይጸንሕ ከምዚ ኸማይ ዝሓጸጸ ድማ ይፋኑ ኣጉራ ሆርን እውን ኣስቴርን ስድራኣን ዝገበረሉ ምትሕብባር የመስግን